لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. حمد و شکر و سپاسی به خدای مازن بن و ام بردوام سرخواندن و چل حدیث امام نووی. ام گشتین حدیث هفدین عن شداد بن أوس رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: شداد قرأ أوسي خود تعالى جرازي بيدنش پیغمبری ود گوهیزیتن بیجتن پیغمبری صلى الله عليه وسلم قد إن الله كتب الإحسان على كل شيء. بیجتن پیغمبری صلى الله عليه وسلم قد خود تعالى قنجي اوچاگی یا نویسوی سر همی تشتاگی ویری چه گود کتبه یعنی خود تعالی یا نویسای هندی کد قرآن دایه و حدیث پیغمبری دایه صلی الله علیه و سلم هرگاه و گامهاش پی و کتبه بی یعنی خود تعالی یا واجب کری دمی کد بیشتن یا نویسای یعنی رب العالمین یا واجب کری ویری بوم دیار بیتن رب العالمین قنجی یا واجب کرید همی تشتیده یعنی هر شوله که تفیوتو بکی توی شوله هنید بیتم تمامی بکی مقصد پیغمبری صلی الله علیه و سلم به اوه که رب العالمین یا سر مواجب کردی که هم شورت خو هم یاب تمامی بکن و اگه زنات بشه هرگاه وقت شتا کفت برسینگی ده اوی شوله هنیده اوی عملی هدو بدن تو تمامی بکن هکر مصیبت که آتا سریده وقتی که تو صبرید کشید بدن تو تمامی صبرید کشید وقتی که تدبیتن عبادت که اوی عبادت هنی بدن تو درستاهی بگی وقتی که تفیه شوله که بگی دویتم تمامی تو وی شوله هنی بگی و چی که ماسیاتی دانه هنی یعنی یا دبی چی بیتن تو شیانت خوب کار بینی که اوی شوله هنی درستاهی بگی اول عبادت و باشیه دا و هر باسا احسان و چاکی یا هید گنه داشی یعنی هرگاه و که گنه هاتا برسینگی ده تو همیش شیانت خوب کار بینی که خوشبه گناهانه پاریزی یعنی احسان یاد هر دو تشتاده هی باشید و کتب باش بگی و هر وسط گناه دو کتب تمامی خوش بده باش ها ابهانیه و کی زنات بدن رب العالمین آها وصا یا سر مواجب کری کو ام همیش ولد خدا ام احسان بکار بینی یعنی باشترین شیواز ام عملت خوب بگین و هر وسط باشترین شیواز خوش گناهش بدین باش بس اینگی پیغمبر خدا صلی الله علیه و سلم گفت فاذا قتلتم فأحسنوا القتلة. پیغمبر صلی الله علیه و سلم بحث تشتاقی بومکر کو کشتنه. پیغمبر صلی الله علیه و سلم بود وجه اگر هوا کشتن کر هین اوی کشتنه هنی باشترین شیواز بکن و احسان بلاد وی کشتنه هنی ده بیتن. چه و احسان کشتنه ده بیتن؟ ولی پیغمبر خدا صلی الله علیه و سلم بحث وی کشتنه و رب العالمین ریک پیدای. اگر نخینا مسلمان یا پراسیه اونا چی بیتن؟ خیلی مسلمان بیت رشتن بله با او حکمت رب العالمین دانای کوکی برینو که ما بحث کردیم اگر کسی کی بکشیتن شریعت اسلامی دو ابهانیه کو شریعت اسلامی بیشتن بیت اف کسی هنیجی بیت کشتن کو او کسی تولاتی پریوت بن حکم اسلامی جهبینن و اوی کسی هنی بکشن بجا پیغمبر صلی الله علیه و سلم بیشتن حتی کود اوی کشن هنیجی دو بیتن احسان هبیتن چوا وقتی کو اف کسی هنی تیتا کشتن ناسی بیتن عذابی بیتا کشتن نه خیر شوازه که واسو کبتن رخاوی در کردیتن و زیکاش به عذابه هنی بیتا خلاص کردن و اگه زنان بشن یانجی دمی که هادا کشتن ناچی بیتن یاری لشیوی بیتا کردن یانجی پشتی کشتنه لشیوی پارچه کردن او هنی همی یا خلطه احسان او هنی کشنه دا کب شوازه که واسو بیتا کشتن که رخاوی در کردیتن بیکو بیتا عذاب دان یعنی بشیوازه که اوی کسی هنی بکشن که عذابه که گله که مازن بیتن نه خیر بیتن بشیوازه که واسه بیتن که باشترین شیواز بیتن رخوابی کسی هنی درکه بیتن و اوی قصاصه هنی و اوی کسی هنی دمی که تیتا کشتن عذابه که گله که مازن نبیتن
و اذا ذبحتم فاحسنوا الذبح. و هر وصف پیغمبر خدا صلی الله علیه و سلم بیشتن دمی کو هند و کشنید کن بلا او کشنه هنی احسان تیده هبیتن. یعنی دمی کو کسا کش هوا پاسا کی سرجید کتن یانجی حیوانات که رب العالمین حلال کلی سرمه کو هم سرجی کن بو رب العالمینی اوش گوشتی بخوین ویتن اهاد اوی سرجی کرن هنیش دو احسان تیده هبیتن. و اگه زمان بشن احسان اوی سرجی کرن هنی دو چیه؟ چو دمی کو هم پاسا کی سرجید کن یا جیله کی سرجید کن یا اف حیوانات تنی تاتی حلال کرن ام چو احسان تیده بکار بینین او هنی یکو وان شرط بکار بینین اوی کد شریعتی بومگودی. یعنی وقتی که تو پاسا کی سرجید کی شریعتی او هنی دیار کلی که تو وی پاسا هنی چو سرجید کی که خالوی که او هنی او حیواناتی که تو سرجید کی ویتن او آمیری تو بکارتینی آمیره که خوش بیتن و یه دیش بیتن داکو اف حیوانه هنی گلک عذاب بیوه نبتن. شبر هنده پیغمبری صلی الله علیه و سلم تمام یه حدیث داجی چه گوته ما؟ گوتی ولیحد احدکم شفرته فلیرح ذبیحته. پیغمبری صلی الله علیه و سلم گوتی دمیکو ایکش هوا پازاکی سرجید کتن و کشتی خو سرجید کتن بلا او آمیر خو و او چپوکو دست وید او دی سرجید کتن بلا خوش کتن و بلا تیش کتن فلیرح ذبیحته و بلا و کشتی خو حق کتن. دوکو زیکا اوی حیواناتی هنی سرجید کتن و دوکو روحوی بیتش دربه دو عذابی نبتن. بجو ما گود خالوی که او هنیه دی چو اوی حیوانات هنی سرجید کتن بیتن آمیر وی خوش بیتن و یه تیش بیتن جبر کو پیغمبری صلی الله علیه و سلم امر می کلی کو او هنیه احسان او آمیری ده او چپوکا ده بیتن یا تیش بیتن. و هر واسه خالقا دی او هنیه اف کسی کو آمیر خو و چپوکا خو خوش کتن پیش جاوید وی حیوانی خوش نکتو نهسیتن. وکی طبرانی قال تعالى جرازي بدن حديثة كيفات كويسيتو بحث حديثة كو پیغمبر ديت صلى الله عليه وسلم دمكو كسا كيد فيا بازا كي سرجي كيتن اوی کسی هنه پیش جاوید وی پازی هنه اف کیرکو دستی خود داد حسی و اف کیرکو هنه خوشت کرد. پیغمبر صلی الله علیه و سلم گوته اری تبو چی بری هنگی ونت کرد یعنی تبو چی بری لو که کیرکو خوند حسی و خوش ند کرد مدت ویدن چند جارا اوی پازی هنه وکشی یعنی ناچی ویدن تول پیش جاوید پازی اوی کیرکو هنه بحسی و تو خوش کی نخیر ویدن جدیری وی بیدن و بر هنگی تا کیرکو خو و چاقو خو خوش کرد بیدن و تو رابی اوی پازی هنه سرزی کی و راست خاله کدی اوی هنه دمی کو تو وی پازی هنه سرزید کی بیدن تو وان راه ببری اوید کو شریعتی دهاتی دانون دمی کو تو سرزید کی تو وان راه زیکو ببری داکو عذابی نبتن یعنی اکثر تو همی وان راه بیگ و ببری داکو رخوی بیتجدر و داکو عذابی نبتن نکو تو بدل خو هیدی کیرکو خو بهلیار سرو تو بدل خو وکوشی نخیر بیتن تو لازم بکی بوی کیرکو خوش همی راه بیگ و ببری داکو عذابی نبتن. هر واسا خاله کو دیا وهنیه کو احسان و چندی رغبیتن کو تو وکشتی خو تو درساهی سرجی کی او وهنیه کو تو بلی کو اوی حیوانات هنی سرجی کی نوچی بیدن تو پارچگیش لشی وکی تو رو بی ویشی وکی یانجی دستی ویشی وکی یانجی هم بینی نو کل ولاتت اوروبیا و ناف کافرا او هنیت یان کو دی ضربه سر حیواناتی دن بری کو سرجی کن یانجی دی بیت حیوانیش بنبن دوكو حيوان حلب عردي بكبيتن وعذاب بدن او هني همي وحرامه اسلام فوقش ام يتفيري بي چنديكي ريكو باشتنين شي واستعمل حتى ديال حيوان اجيبكي حتى او حيوان دم سرجيت كين احسان تدها بيتن احسان شي ابو هنيه كتب تمامي درساي دي كوري هني بكي و في باز هني تو باشتنين شي وسرجيكي و همي وان ركوب كور بينيكو عذاب نبتن بجوناتي بيتن تو اوی حیواناتی هنه عزیت دی بیتوش بم ببی یانجی پرجگش لشی ویجی بکی یانجی تو عذاب دی وقتی که تو اوی پازی هنه سرجید کی اوی تنی بولم خالید کو دویتن سرجی کرنا پازی دا مروف اوان کاری تنی جیبه جی کتن و رواسا مدویتن فایده اوی حدیثه هنیشی بیشین کو اوه هنه فایده اوی حدیثی کو پیغمبر صلی الله علیه و سلم بیشن بیدن احسان همی کارا لها بیدن چند
آخف نکو پیروزه بینه پیشتابت خو هر کاری که تو بکی باشترین شیواز تو بکی و تو سستیت دانه کی تو دی چند کسی که سرکفتی بید حیات خدا پیغمبری صلی الله علیه وسلم پشتی که گوتی احسان کار بینن دو کار اینانه برچاوت ما گویی کشتنه یا دوی و کشتن گوه شلون ابد گو رحمت دانه تب کار اینان بله با پیغمبری صلی الله علیه وسلم گوت حتی آهد او هنی داشی این احسان کار بینن و هم باشی و قنجید کشتنی و کشتنی داشی بکن یعنی خلاص هر شولك وتدبت بكي بدل إحسان تدها بيتن وهر وصا أف حديثان هندد جهنتن كوناتي بيتن كسك بكوشيتن عمدن ورابيتن ياريو بكيتن ورابيتن كيف هو كشني بكيتن نخير خينا مسلمانا يا باراستيه و کسی تیتا کشتن جناتي بيتن عمدن بيتا کشتن بلكو أمد بحثي بكشني تجين أبو رب العالمين كليه شرع يعني رب العالمين أمري كشتني بو كسي كي دانا بيتو كد بيتا شريعت ويقف كي آهد في كشني دوشي ناتي بيتن ياري بي بيتا كرن و ياري بوان كلاخي تاني بيتا كرن نخير إحسان تبي كشنه هنيجي دو بيتا كرن وهالوصا فايدة كي دي في حديثي أبو هنيكو حتى بيتن أم رحمي بجانوار دوشي بدين نبتني مروفا بلكو شريعت بهندي أجل حيوان وجي تو كسي كي برحم بي و تو كشتني دوشي تو کسی که برهم بیو احسانت و کشنی داشتی کار بینی بلا حیوان بیتن بله با خدا رح و رب العالمین احسان یابو ویجی دانای بلا هطا ویری بس بیتن لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال